مشکل مین بازار اور ارد گرد کی گلیوں میں کچروں کا ڈھیر جمع، جس کے باعث لوگوں کو مشکلات کا سامنا ہے۔ ایک عرصے سے صفائی نہ ہونے کی وجہ سے لوگ عذاب میں مبتلا ہے۔ اس حوالے سے سماجی کارکن امین اللہ حسنی کا کہنا تھا۔ شہ مچاں پیش ما وش نیوز ءَ انتہائی مشکور آں کہ آ وقتاً فوقتاً علاقہ ءِ ایشوز آناں ہائی لائٹ کنت اور آوان سرا مخلوق ءَ را جست ءُ پرس کنت۔ مروچی چونکہ بازار ءِ صفائی حوالہ مارا جست کنت تو یقیناً اے یک بلائیں مسئلہ ءِ، چیشی وجہ مختلفیں بیماری علاقہ ءِ تہ پھیلگا اوں۔ اور گورنمنٹ جان تک کہ اے کہ ملازم آں کہ آوان گوشن کہ بلدیات ءِ، آوانا ہچ قسم ءِ ما ادا نہ گنداں رولے بہ بی صفائی حوالہ۔ اور بازار ءَ یقیناً انچوریں کہ ہر دکاندارے گا وتی اپنی مدد آپ ہما دکان ءِ دیما جارو جنت، لیکن ایدگہ گلی، ایدگہ مقصد تبرو کہ ہمیں مزبہ خانہ ایریا ایں، اے درا انتہائی کچران اور ہر مردم ءِ شود روگ ہم چہ ناممکن ایں شمے کچران وجہ۔ تو ای گورنمنٹ ءِ ملازم آناں گڑا پچے داشتگ ایں، کجا اَنت، بیا اَنت، ایشانی ڈپٹی ہمیش ایں، وتی ڈپٹی ادا کننت۔ سیاسی و سماجی حلقوں نے متعلقہ حکام سے ماشکیل بازار میں صفائی کرنے کا مطالبہ کیا ہے۔ کیمرہ ٹیم کے ساتھ نصیر کبدانی، وش نیوز، ماشکیل۔